علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ تعالی علیہ اپنے پتر جوید دے نام جڑا خط لکھیا آپ فرماندے نے فرمایا دیار عشق میں اپنا مقام پیدا کر دیار عشق میں اپنا مقام پیدا کر نیا زمانہ نئے صبح و شام پیدا کر خدا اگر دلے فطرت شناس دے تجھ کو خدا اگر دلے فطرت شناس دے تجھ کو سکوت لالا گل سے کلام پیدا کر اٹھا نشیسہ گرانے فرنگ کے احسان شیشہ گران سائنسداناں نو آندے نے آپ سرکار اپنے پتر نو ایک خطاب دیتا فرمایا دنیا دے مال تو آزاد ہو جامی سونے نبی سرکار دی ولادت تے کسرا بادشاہ دے محل دے 14 کنگرے ڈگے سونے نبی سرکار سبق دیتا فرمایا میں دنیا دے محل بنان نہیں آیا اے محل دیکھ کے جنت دے محل بنوا بنایا وا پیر غوث پاک سرکار نے صدیاں بعد وہی سبق دیتا آپ نے بادشاہ دے منہ تے حق آ کے دسیا فرمایا بادشاہ ما تو اسی کدی بھی محظوظ ہونے والے نہیں اساں اللہ دے ولیاں تو محظوظ ہونے والے ہاں یا سونے نبی تو محظوظ ہونے والے ہاں اس تو صدیاں بعد علامہ اقبال آیا آپ نے بھی اپنے پتر نو یہی درس دیتا فرمایا اٹھا نشیسہ گرانے فرنگ کے احسان سفال ہند سے مینا و جام پیدا کر میں شاخ تاک ہوں میری غزل ہے میرا ثمر آپ فرماندے نے فرمایا میں شاخ تاک ہوں میری غزل ہے میرا ثمر میرے ثمر سے میں لال فام پیدا کر اور آخر دے اندر آپ نے گلی ختم کر دیتی فرمایا میرا طریق امیری نہیں فقیری ہے میرا طریق امیری نہیں فقیری ہے میرا فرمایا راہ اوہی جڑا راہ غوث پاک سرکار والا ہے داتا علی حجویری والا وے خواجہ غلام فرید پیر مہر علی سخی لال شہباز قلندر بابا فرید والا راہ ہے فرمایا میرا راہ اورانی جس راہ نو ویکھ کے جنہ دیاں گڑیاں تے کوٹھیاں ویکھ کے کیسر اور کسرا دے محل یاد آ جاون جنہ دیاں گڑیاں کوٹھیاں ویکھ کے بش تے امریکہ دے بڑے بڑے وزراء دے محل یاد آ جاون اوباما ورگیاں دے محل یاد آ جاون اقبال فرمایا نا میں او بندہ نہیں فرمایا میرا طریق امیری نہیں فقیری ہے خودی نہ بیچ غریبی میں نام پیدا